بچے بچے باپ لا تون راشی کدے زخمی زخمی وزرو کے پاس ان راشی نچے نڑے تن پرتون لے قارون راشی دل تا دمین کاروبار لگ مجنون راشی بلا سر زور با پدے کلی کے سر ٹٹا گرزی من کا پخپلو کے پیون شو تڑون راشی بلا سر زور با پدے کلی کے سر ٹٹا گرزی من کا پخپلو کے پیون شو تڑون راشی تو آئے ماں انتے بندہ دے زنو تا باندے دے قاف راشی را راشی علیف راشی انن راشی تا دے ایسا پا نظر گو را پا خدا زلمیا دے مخابق بود کے بنا سا پا جوندن راشی وائی زمانی آزبینی دا دوران جبر زپلے ما ستا دا خائص کور دا پا جوند پا سراغلے ما لکا دا المرک ما خامی کے پریوتلے ما لکه دل مرس لسر را قتلی اما ترا توای تال دی جوندون سزده کری زی پا یو مخو پا بل بانده وخلی اما زما غربت زما دل ور شخصیت لار نیولی گنین و زخو پا خاغلو که خاغلی اما مخون سپین لکه سپوگمه از رونه تور تا بخی دازه پا کمو کمو خل گوڑه دلی اما دازه پا کمو کمو خل گوڑه دلی اما کلا کلا دری سلور کی حیران شم چی دزان شم و کزار لطول جہان شم یا پا ما بان تاوان شو خسما یا پا زبیخی پتا بان تاوان شم زان بستا پا در کی دمر در پا در کرم تبا نغواڑی و زبا دی جانان شم زا دی سلواری لسر جون شورو کرم بیا دی سلواری پتا بان قربان شم دا امن مشایرہ مناسب را دا نخ کاری چی دا سی رومنٹک شیرون باکیوی اما خوزا خیر داسی خودیر دی چی دا جون ناساسی و باسی داسی سوکشتا چی دا ذهنون نتیاری و باسی زما پوینو چی دا خپل سر صدقی و باسی حقا سڑے پیو رکات کی روغش پی و باسی زمان داسی دا خاغل و جنازی و باسی سو ظالمان دی لقرآن سپاری و باسی دا خلق نو یری دل خدای خبر شنن سا چل لے توبہ پلاس دا گناہون دروازی و باسی بچو پخلے گلے اوکڑے او خڑیر گلے حقیت ہوئے دستر گنہ دے خلے اوباسی چلے گا ساواخلو روان شنو قدم پا قدم دا کور وگڑی مو پلارک ڈپی اوباسی دا غزلمے میں دا ممبر دا پاس حملی دلے دا چلے گیا دے و سرن دا باجی اوباسی دا غزلمے میں دا ممبر دا پاس حملی دلے دا چی لگیا دے او سرن دا باجی و باسی کہ تم وزنی وزنا حق بدا پختون وارم اگا ظلمیم چی پختون لر جوندون وارم زلدی خور چنگیز خان لاکو خان رکوم زدی وطن لباچا خان وند مجنون وارم زلدی خور چنگیز خان لاکو خان رکوم زدی وطن لباچا خان وند مجنون وارم زما پختون وجود نیم شوی دا ڈیورن پتورا سن با پیونشی اندامون لطلون وارم زد پختون دا حق تلفے انتہا دیتا جوڑ کرم لکا بنگال پختونستان لربیلتون وارم زد پختون دا حق تلفے انتہا دیتا جوڑ کرم لکا بنگال پختونستان لربیلتون وارم زما بچے دی دا دوڑے پگلا بربنکلی خلق زما بچے دی دا ڈوڑے پغلا بربند کلی خلق خوزد اخپل خوری غلطا ام قانون وارم چی دا وزر پزور لخڑ دا بارود شدی ظلمی ناس تی دیکھا و تر لپاسون وارم ظلمی ناس تی دیکھا و تر لپاس را غرمک میں دا سرو گلونو کر کر دے مای دا اخپل وجود پوینو بخور کر دے ما کا پرچار دا اخپل واقع پلر و بر کر دے دا وسیعت را تا بابا دا اشنگر کرده ما که پرچار دا پلواکی پلر اوبر کرده دا وسیعت را تا بابا دا اشنگر کرده ستا دا ٹوپک پر ساڑزو میں پروا ہم نوا خطا گزار دا پلی جب پخنجر کرده حقو تا ہوئے چک پلی روجے بیاو نیسی چاچ زمن پا جدائے بانی اختر کرده حقو تا ہوئے چک پلی روجے بیاو نیسی چاچی زمان پا جدائے بانی افتر کرے دے او ماں کا جواب ستاد ہر لفظ پزیر و ازوار کرے دے خطا ہم سوال بھی خدا کل نباہر کرے دے خطا ہم سوال تینن اغواری حقدر لپرون راشی پا
کن سر زکب قرآن کی پیکن راشی دا مستقبل بچے بچے باپ لاتن راشی کدے زخمی زخمی وزرو کی پاسن راشی نچ نڑے تا نفرتن لقارن راشی دل تا دمین کاروبار لد مجنن راشی بلا سر زور با پا دے کلی کے سر ٹیٹا گرزی من کا پخپلو کے پیون شو تڑن راشی بلا سر زور با پا دے کلی کے سر ٹیٹا گرزی من کا پخپلو کے پیون شو تڑن راشی تو آئے ماں ان تے بندہ دے زنو تا باندے دے قاف راشی را راشی علیف راشی انن راشی تا دے حساب نظر گو رپا خدے ظلمیا دے مخابق بود کے بنا سا پا جوندن راشی یو سو شہرونا دا وقت فرغان باندی بنوم دا اللہ واخلم زکا موسیٰ شمو پلاسو کی امسا واخلم لگ شاندی ہوئی نمو لگ شاندی سا واخلم ستاد رنا مجسمین خرنا واخلم بدے سڑک دا پشکال غرمو تا زکا ناسیم چی تو تیر شی زبا ستارت نو ہوا واخلم بیو نظر می قتلوی پا بل جو اندون راکوی داسی مقتولیم دا قاتل پا غیق کسا واخلم زدق پل فهم نغلط فیدہ ناخلما چستا ناما با پا غزل کے برملا واخلم زما دعا زما دا پتو دا پختو گوادا زچی لاس پور تکرم ناما دا پختون خوا واخلم ظلمیا دا خود امور حق دے ویش پی ہم ندے کئی تر مرگ پوگو یو سم پشا واخلم کئی تر مرگ پوگو یو سم پشا واخلم دا برداشتو لنمو یو نڑے مننا دیر مرگ